السلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو جلد ابد ٽي وي ۽ آئون آهيان اوهان جو ميزبان پيرو پڪوڙائي. ناظرين، جيئن ته سائنس جي لحاظ کان دنيا وڏي ترقي ڪئي آهي ۽ اسان جو ملڪ به پٺتي ناهي. اسان جي ملڪ به هڪ اهڙي مشين ٺاهي آهي جيڪا. ناظرين، بار بار تيل وڌڻ جي ڪري اسان جي ملڪ بنا تيل تي هڪ چڪي مشين ٺاهي آهي. اچو ته توهان کي ڏيکاريون. پاپي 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 چورو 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 پاپي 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 ماسي ڦاپي چورو کا چورو کا چورو کا. دٻ دٻ جهل جهل دٻ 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 جهل جهل دٻ. ڀيت اچان ڀيت اچان ڀيت اچان. پاپي پاپي ماسي ڦاپي پاپي پاپي چورو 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 کا چورو کا پاپي پاپي بابا آئون جھل دٻ جو رپورٽر آهيان. ها ابا ڪهڙو چينل؟ جھل دٻ. ها اي ابا ٻار آهيان ٻار آهيان ٻار کي به چئين ته جھل دٻ ڳالهائيندو ته سڌو وڃي. اڙي بابا ناراض نه ٿي اهو اسان جي چينل جو نالو آهي جھل دٻ. ها آئون اوهان کان اهو پڇڻ آيو آهيان ته هي ڇا ٺاهيو آهي اوهان؟ اي ابا ترقي ڪري ڪري دنيا وڃي چنڊ تي پڳي آ. اسان جي ملڪ به ترقي ڪئي آ. روز پيو تيل چڙهي روز پيو تيل چڙهي. اسان جي ملڪ هيء بنا تيل تي انساني پرزن واري ڇڙ پيساري مشين ٺاهي آ. بابا اهڙي ٻيو ڪو ملڪ مون کي ٺاهي ته ڏيکاري. ناظرين اهي هئا هن مزور جا ويچار. اچو ته ٻين پرزن سان ملون. السلام عليڪم. السلام عليڪم. تون ڪرين ڇا پيو؟ ناظرين هي واندو ڪونهي. اچو ته ٻئي سان ملون. هلو. السلام عليڪم. السلام عليڪم. تون ڪير آهين؟ اڙي بابا ڳالهه ٻڌ آئون ساڙڻ سان آئون بند ٿي ويندو سڄو ڪم خراب ٿي ويندو. تون سالنسري تڏهن ته پويان دونهان پيو ڪڍي. بابا جهاز جو سالنسر آ. ناظرين اچو ته ٻين پرزن سان ملون. السلام عليڪم. بابا دٻ اسان کان ڪونه جهلبي. نه هي ته منهنجي چينل جو نالو پيو وٺي جهل دٻ. تون ائين ڇا؟ پٽو آ. ناظرين هي پٽو آ. اچو ته ٻئي پرزي سان ملون. السلام عليڪم. لا اله الا الله. صحيح ڪيو ابا. هونء به آئون گهران منهن ڪونه ڌوئي آيو. پر تون ڇا پيو ڪرين؟ سيڪوندو. Water body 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 water body. اڇا پوء پويان پاڻي ڪڍ نه اڳيان پيو ڪڍين. ناظرين اها آهي واٽر باڊي. اچو ته مين چڪي سان ملون. السلام عليڪم. پاپي پاپي چورو کا چورو کا پاپي پاپي ماسي ڦاپي ماسي ڦاپي. ڦاپي يار ڪير آ؟ پاپي پاپي ماسي ڦاپي تنهنجي ماسي ڦاپي. توکي ڪيئن خبر پئي منهنجي ماسي جو نالو ڦاپي آ؟ بهرحال ناظرين توهان ڏٺو ته اسان جي ملڪ سائنس ۾ ڪيتري ترقي ڪئي آهي. انساني پرزن تي هنن هڪ ڇڙ پيس جي مشين ٺاهي آهي. ناظرين جلد ابي ٽي وي سان گڏ پيرو پڪوڙائي ۽ ڪئميرا مين ڪاڻي ڪانگ کي اجازت ڏيندا. ڏسندا رهو جل دٻ.